بحيال صعرن العل فتراو عيون صباح حدث مهزوتات تكنولوجي ناب علاقاتات عالم يقربو عينتي وات حبرة السبن ميلامن نبابرون أمقلال دما يركبو وصي التكنولوجي من رخبيتات بالعل قلت أفيز وينش أفزلو حدثتنا وتي تكنولوجي نأسر رحن مسارحن نغيرو حدش أقبابن سرعة يتأتاتو لو مهزو درت فلتات كم زي بلو دما يمسكرو كاب عامتنا العامات نزم مهازن زمسرحن تكنولوجياوي ناوت مرخبيتات مملخ يتصنح لي زي بهالو عمام مخانوا يكاتعن أبزو وانزي عمرين ناوت تكنولوجي أزيو حتسيريو كنت زخوني أما معبال سب أو تسقاتات عبي وفرن حيال سرحن ككاد ناي قدن يخون إذ ما دبزي أب سب أو تسقاتات معبال عقم سبن أريتل بحفشا زتوهل لعقم كلتاتن بهالسرحن عياينتن استدلبة تمكروتاتن دما بفلاي كدسسيو مبال عسران حدن كفل الزمن موال قلطوف مهزون ممحياشن تباهيلو يزقلص حدثت مهزوتات بمنصر سلطنات صفت ادمعنتن تعጻጻፍነትን يسرحون متن واغኦምን ናይ ዕዳጋት ተጠላብነቶምን ብኡ ይውሰን نفس وكف بتعود زواسة تكال يهون والقصب نوصي التكنولوجيا ومعبالي كعطق مدرخ بزطلبو بقعتن كلتن كملخ حيال سراحن العلو وفرن يحطو فطنت ناي تمهزون ممحاشن دو كبل سلازي يكون دما وترو ناي ممعبالن ناي سقاتن محدرا كوتن يقدد ناي تحجال متكاتان سراح كعمام ممعبال عقم سب متكاتات زي بلو مرجع مخاني زقلص منستر تسفى سلاسي برهاني نقول سب بقوانو كابزوباتات ندامصانا ابزو مغبم ندهبنا برغا ناي جنريتر ناي سولار ناي سويتش ناي ريكتيفاير ناي اكاونتينج ناي مانجمنت كاستمر كير بملو نمهر انا وين كيترفكم مجمريا ناي كنت ساعات بغلسي بزعباتهم كمهارو زمصو علني كورس كجمر كونس انا لخ حجي بخمزي قول نقول السبن دا امهركا اتي اقحت دا غيركا ينيرون ناوتي مرخبيتات مسمعول تكنولوجياوي مسارحيتات يقسقسالو أبزني حبريتا موالنا تبهال زقلص مدرخ نفس وكف هاجر لمعبالي حدش تكنولوجي زقت استراتيجيك تدالون نمعبال سب أو صقا بزي مقولات كسر حلون تقدد حصرتن واحدن سلطناتات بمودابن أبسراح مهرو محبن نابتي دو زي بالمعبالين مقسقاس يخل أريتل نزي كم أورا عمان بمسرع نحصرتن واحدن سلطناتات عبياتو كرو بمهاب كم تسرح يزحبر انجينير تدروس قرماي لذي إذا خنوصحنا تكنولوجي نتلنا أقولوت نقرب لنا نصحنا قلنا يزقن نقدم عام سبقة حتى مع عبل على كمالتي ስለዚህ ነዚህ ሞያ ዝኾኑ ኺላታት ምፍራይ ድማ ሓደ ምስተቀጻሊ ምስተስራሕ ዘሎ ሙስታይ ዓዴት እንዳዓብዩ ኺሉ ካልእ ጻሊ ናይ ስራሕ ልምምድ ምግባር ሓጸርቲ ትምህርትን ትሬኒንግ ማሃቡን ፓርት ናይቲ ስራሕ እዩ ኣብ ነፍሲ ወከፍ ትግባር ናይ ፕሮጀክት ዝኾን ከለኻ ምስ ናይ ትሬኒንግ ፓኬጅ መጽዩ ያቱ ሓድሽ ነገር ክትምጽእ ከለኻ ንሰብካ ክምሮ ስለ ዘለካ ማለት እዩ እዛ ጎን ናይቲ ኩሉ ግዜ ንገብሮ ስራሕ መጀመርያ ሒዝና ክሳብ ሕጂኻ ኩሉ ግዜ ትሬኒንግ ኣሎ نتسمسي نتمسوا لحدش نقرأت ندال الله خيو على خسارة خمس مدوارك حدا حبتي نتفاتي مالتي مستي تمهرنا مستي نصور حزلنا كتر خلقنا نتي أب كوليج تمهرنا حتى بيغني أنا مع عبيلنا أو بصراحة مساعتنا وناتو إنجنيرين كومي أب تمرت تمهرمو كاو مسوات أخا حدش سرح يدرس عن حكا نتي تأتوزل لخا سرح كم بحدش يخاطر مهارو ስለዚህ ኩልና ዶማ ብዝ ደለናሲ ናይ መርበብ በመሃንዲስ ወይ ኔትወርክ ኢንጂነር ተማሂሩ ዝመጣ ሰብ ይብልና ኩልና ወይ ኤሌክትሪካል ኢንጂነሪንግ ተማሂርና ወይ ድማ ኮምፒውተር ኢንጂነሪንግ ተማሂርና ሰባት ኢና ኣብዚ ምስ መፀ ግን እቲ ስራሕ ናብኡ ንምእታው ናብኡ ዝኸኣለ ትምህርታት ኣሎ ከተጽንዖ ዘለካ ነገራት ኣሎ ከም ንምግባር ድማ ካብቲ ናይቶ ዝበልናዮ ካብቶም ወጻተኛታት
ዝውሰድ ትምህርትን ተመክሮን ወፃኢ ባዕልና ንገብሮ ትምህርቲ ኣመንጎና ንገብሮ ናይ ሓበራዊ ምርዳእ ግዜታት ኣለና ብዙሕ ማለት እዩ ስለዚ እቲ ዘለና ደረጃ ኣብዚ ሕጂ እዋን ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኣፀቢቑ ዝሓሸ ኮይኑ ይስማዓና ኣለ ከም ዝመስለን ድማ ኣብ ድሕሪ ቁሩብ ግዜስ እቲ መርበብ ሙሉ ባዕልና ክንቋፅሮን ባዕልና ክነመሓድሮን ኣብ ንኽእለሉ ደረጃ ክንበፅሕ ንኽእል ኢና ብል ኤርትራ ብሰንኪ ተኸታታሊ መግዛእቲ ዘንቆልቆለ ሰብኣዊ ዓቕምን ክእለታትን ንምዕባል ኣበርቲዐን ካብ ዝሰርሓ ሃገራት ሓንቲ እያ ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ህዝባዊ ግንባር ሞያን ክእለትን ክዓቢ በቲ ሓደ ዓቕምን ክእለቱን ከሰስን በቲ ካልእ ከም ኣካል ናይቲ ዓቢ ስትራቴጂ ሰሪሕሉ እዚ ኣብ ኤርትራ ኣብ ነፍሲ ወከፍ ዓውደ ስራሕን ሰራሕተኛታትን ዝንፀባረቕ ዘሎ ሞያዊ እውን ውፅኢት ናይቲ ኣብ ሜዳ ዝተሃንፀ ሓያል መንፈስ ምዃኑ ዝገልጽ ኣቶ ተኽልያ ይስሐቅ ህዝባዊ ግንባር ለይትን መዓልትን ይሰርሕ ለይትን መዓልትን ስለ ዝሰርሕ እሞ ምስጥሙ ይከብዱ ይኸመን ዝሰርሕ ሕጂ እቲ ባህሊ ናይ ህዝባዊ ግንባር እዩ ህዝባዊ ግንባር ዘተኣታትዎ ኣብ ግዜ ገደል እዩ ሕጂ ንዕኡ ኢና ንሕና ኣብዚ ኣብ ግብሪ ተርጉምናዮ ነቲ እዋንን ድሕሪ ሓርነትን ከስርሕ ዝኽእል ሞያውነት ንምህናፅ ከም ራእይ ተሰሪሕሉ ብዘይካቲ ኣብ ኢደ ስራሓት ክፈጥሮ ዝጀመረ ሰብኣዊ ጸጋታት ናይ ምምዕባል መደብ በቐንዱ ቤት ትምህርቲ ቴክኒክ መስሪቱ ተምሃሮ ቤት ትምህርቲ ሶራ ሞያን ክእለትን ደሊቦም ኣብ ሰፊሕ ስራሕ ክኣትዉ ኣኽኢሉ ኣብ ነፍሲ ወከፍ ዜጋ ዝተሃንፀ ስነ ሓሳብ ርእሰ ምኽኣል እውን ሞተር ናይ ተቓልሲ ኮይኑ መሪሑ ሞያውያን ተጋደልቲ ምስ ኩሉ ሕፅረታትን ብድሆታትን ድንቂ ዕማም ክፍጽሙ ተራእዮም መንግስቲ ኣምሂሩናን ኣሰልጢኑናን እዩ ዝብል ኣቶ ተስፋ ሚካኤል ሃይለ ስላሴ ዝተፈላለዩ ኮርሳት ውሽጢ ዓድና ብደገን ሙዚቃ ፍልጠትና ማዕብል ኪልና ኣብ ዝነበሩ ኩራት ሰራሕተኛታት ካብኦም ተመክሮና ቀሰልና ነትና ናይ ሜዳ ተመክሮ እንዳሃወስና ትምህርቱን ሓጊዙና ማለት እዩ መስመራ ወፃኢ ኣብ ዝተፈላለዩ ዓድታት كبير فوز أمريكا بعدين بشينا أفريقيا وكم كنا متحد كسمنا كانت فترة نحن معملوا غيرنا ماشي ድሕሪ ሓርነት መላእ ሃገርን ኣብታ ኣብ 1952 ዝተመስረተት ቤት ትምህርቲ ቴክኒክ ኣስመራ ከይተሓፅረ ኣብ ሓፂር ዓመታት ማእከላት ሞያዊ ስልጠና ክሃንፁ ይትረኣዩ ቁፅሪ ናይተን ሞያውያን ማእከላት ብምስሳን ከዓ ነቲ ድሕሪ ናጽነት ዝነበረ ሃዋፍ ሞያውያንን ክኢላታትን ክትክእ በቲ ሓደ ዝሰጎመን ዝማዕበለን ቴክኖሎጂ ዓጢቖም ዝሰርሕሉ ባይታ ንምጥጣሕን ብደረጃ ዩኒቨርሲቲን ኮሌጅን ኣብቲ ዓውዲ ማለት ዘመናዊ ምህንድስና ዘተኮረ ትምህርቲ ኣተኣታትዩ እቶም ካብ ዩኒቨርሲቲ ኣስመራ ኮሌጅ ማይነፍሒ ማእከላት ሞያዊ ስልጠናን ቤት ትምህርቲ ቴክኒክን ዝወፁ ዜጋታት ኣብ ሰፊሕ መደባት ልምዓት ዓብዪ ኣበርክቶ ኣብ ምግባር ይርከቡ መራኸቢታት ንምምዕባል ኣብ ዝተሰላሰለን ዝቕፅልን ዘሎ ስራሕ ድማ ናይ ፊተ መሪሕ ተራ ሒዞም ይሰርሑን የስርሑን ኣለዉ ብዙሕ ዕማማት እቶም ካብ ዝተፈላለያ ኮሌጃትን ማእከላት ሞያዊ ስልጠናታትን ዝመፁ እዮም ዝሰርሕዎ ዘለዉ ይብል ኢንጂነር ነጋ ወልደኣብ ቀዳመይቲ ከም መምርሒ ኣብዛ ዘለና ትካል ብፍላይ ካብ ዘተለኹ ኣሃዱ ስልጠና እያ ሰብ ምስ መፀን ክስልጥና ኣለዎ ፀጋ ናሲ ሰብ ምዃኑ ሰብ እንድሕር ዘየለ ከምዚ ክትሪኦ ፀንሓኻ ዝመናጠሉሉ ትፀንሑ እዚኦም እንድሕር ዘየለዉ ዋላ ገዛእኻ ተገዛእኻ ዘምፅኻ ትምፃኻ ትርጉም ከም ዘይብሉ ተረዲኡ
مستمدبه كبيت مرتي زمص كم تقولنا نفلطو كبيت مرتا لك نزا مويا زياته مايرو يمصني ابزي اقدل سلطنا وسدالو ስለዚህ ተዕድልና ጽቡቕ እዩ ሕጂ ሙሱእ ንኸይድ ስለ ዘለና ምስ ቴክኖሎጂ ባዕድና ወንሪኦ ስለ ዘለና ዳርጋ ኣብ 4 ዓመት 5 ዓመት ክምሃሮ ዝግቦ ኣብ 4 መዓልቲ ኣብ 5 መዓልቲ ክፈልጦ ይኽእል ብኢዱ ኸ ይጭብጦ ነቶም ዝጸንሑ ኸ እናራእያ ኸኣኒ ከርክቦም ግዜ ኣይወስደሉን ስለዚ ዳርጋ ተመጣጣነ ዓቕሚ ዘለዎ እዚ ኣብዚ ዘሎ መንእሰይ نفس الكفاجة تريننج ولا تنوت مسؤول مستي بروجكت مسكات حيز مسؤول نعمل أوشنا نوبو كورس ما لنا حنا أوشنا تزال حد شو مساعدة وتي تمكو أدريس أنها إكسبيرينس أدريس أنها وتشتري زلوا زخنا أفتنا كيف ساينبو هاي حد شعب مساكا خلاص نسو الواحد يعني بتقولنا لنا سلسلة دي تريننج وصل معك مستي يأخذوا كل مسؤول العالم معك حدش كسائن مسؤول الناس كسائن معك حدش ترين مسؤول سلطان الله سلطان الله أفتي حدش أو حط كمزق كله حدش بروجكت كمزق كله مسؤول ترينين مزق سلطانات بس سلطانات يوهابي لك مسؤول سلطانة وهابك توساقا كورس ستايمون وهابك ترين اون جوب ون زبينا حجيت زلوا مأسيخ مزخولون نهاتنا بفولي نايسوش تبعينهم تمرتات نهبينا حجي إذا كله عبينا لجنا بسرح تمكرون خدلبو نحجزنا نبلنا نتمنى سيون تزجبا أفريقنا نمحلل فينا ساعتهم من نفعتين يقبلوا خيرنا من اسيات سرحتنيات إريتل أب سماي تقص عندي مسال الحقيروم أبهرو رومانات سامن هزبوم أقلقلوم رقات معبولات مربب مريحهم المعبال تكنولوجي كيسل كيو يسرحن تلخو منقستي يفتسمون اللو نزي عاوتات كفترو زغل ودابيو ملالي هزباو قنبال ومنقستي إرترا كمون مستير عاوتو ودابيو ودابي نوهدت من ربح أغمي وطنن تقبارن بزقباء يسرح كم مسارحيتات سبعة وسعرتاتن وتعيد استفلالي سرحاتن مريت تنكيفهم تكبروا سرحتنيات إريتل أتوم كاب استفلالي كولجات زفريون زفري زرلون مخانمون نتسرح كعوتو يقولوا له تي تكنولوجي أبتي معبالة خمس أخلو كل جزء كورس لك أنت
معبالات من زخلا نع زخون نع أفلت الزخون كورسات كل جزء تمهاريها مالتي تكنولوجي نع معبالات كله سخاء حدش نفلت كان ده تمهاركا كورسات كأن أشتي وهبني بس تكنولوجي زي ما تصلوا مالتي كل جزء أبتمرتن أبى صنعتني هذا لها مالتي بس تكنولوجي تقع زلها كابت حدا نابت حدا توارار سيس خيز زلها تي زمسة حدش مساكا اوكي اغرغر خان هذا تزلك كفلت كلنا نقول حاجه كاحت نقول معناته نعق حاجه زي نحدا مسخاز زتمد سبكتمر زبلص نعخ انصحت حاجه زلها مالتي ስለዚህ ቲ ወራታ ቦቶ ሎት መምሃር ስልጣን بجكات حفشا وحدش كورسات مصيو ናይ ደገደ ማለት ኮንትራክተራት ዝምሁሩ ኻትመርቲ ንስኻውን በውሽጢ አው ዓቕሚ ጌርካ ኮርሳት ተብኻ ዝያዳ ግን ኣብ ግብሪ ምሳኻብ ስለ ዘለውት ኣብቲ ፊልድ ተወፍረሉ ኣብኡ ኢና ዝያዳ ናይ ትምህርቲ ነቲ ፕራክቲካል ግብራዊ ትምህርቲ ማለት ንቃሳሰና ተሞክሮ እንተሆይኑ ማለት 2006 ናትሒዘ ኣብ ዝተካል ዘለኹ ማለት እዩ ልክዕ ዝናይ ስራ ዓመታት ዝነበረ ቴክኖሎጂ በብሓደ እንዳተቀየረ ኩሉ ርኢና ጽቡቕ ተሞክሮ እዩ ዘሎ ማለት እዩ ዝነዊሕ ዓመታት ምግባርቲ ቀጻሊ ምስራሕ ጽቡቕ ተሞክሮ እዩ ዘሎ ማለት እዩ ካብቲ ኻልኣይ ወለዶ ሳልሳይ ወለዶ ራብዓይ ወለዶ ወልካ ሳብ ራብዓይ ወለዶ ሕጂ ተበፂሕ ኣሎ ማለት እዩ ናይዚ ኩሉ ዝድምር ተሞክሮ ኣሎ ማለት እዩ بكل ماسير سناخي الناس وعلنا نسرح له درجة إنا بتحنا زلنا مالتي تناي سب ويتناي حزبي ساعة بصراحة زلوا الرأي أنتوينها لكعيو ناي مرة خبيتاسي أبي هو نازم تصوت تران زلوا نتي وزك قالون عبي أبركتي زلوا زي بأمن سرقات حزبي أزي تحقسي تقبلنا معتي مستسرحون ماتي تي تخبور زغل يحجزنا معتي عم تصبوا يتقبلنا تقدسي صبيه مالتي حدك كابت زعابي نسرح سالطو زهب محدرة وهود أمامي وهود سرح بودابي يسفتر ودابي والكسبات بجلة ترنيفهم أب حباراوي سرحن متكل نايم تحبارن أمينهم في الرياض سرحهم كريلو زخل ميلات نافونيو بخال مداي بحلافنت زتوهاب عمام بحباراوي مردان ببقعة بقلطافن بيهن مهن بقوتاون وهودن تقبارن أفت أطمان مسرحي عمام سرحتنياتات أبسط سرحهم أتو كيرومن نتوهادن نحباراو علما يتقبرو سرح بقلطوف كفتسام مدقامن مدرابن أهلون اتي أمتكال مكتتالن متسكانن تتريزو له عقمي وتصيت ودابه مخاني زحبر انجينير سليمان نور أبتناي قدم أبتناي مجمرة كاب أسمرة هابزي أتبقسنا مس أبالاتنا مالتي زخونا بلشت نتحرقاتي نعريا نيرنا أبزي حجوان قن كم خلطة 3 عامات 4 عامات أبيلو ناي زوباتات أبزوباتات نفس وكف سب ناي سقنا لنا حجت نحنا معالتاوي أبز تبلا شو نخذ نبرنا نعطى علينا ماتي انت دا نبرتها براشي لونا لك حمانا فلطو ميرنا مينا يفلطو يوم اتنبرت كابزي نسدلهم ماتي ابنفس وقف زوبا زنقرنا تكنيشان نسدلهم تنبرت انت دا امسي لهم صبو لا عامهم انت دا اخوينوها كابزي تبقسنا كيدنا نحجزهم نسرحهم ماتي يكون هذا المجدي مثل شاو سرقات عبرهم نتي انكفالات نعسى قلت أنا تكسير في المال قبل أجي نعم مجد عصب الفضاء قوة تتعلم تقول أشياء سمع كان أي بسمو وقت قالوا لنا يفرق ساعات ويبقى ساعات قرف هذا يبقى يخذ يبقى تقول ذلك نعرف وفويتا في السر أقول بدل شيء سن هذا في نتورك شيء هذا سن هذا كونيشن نعرف بركة الفترة كان تكونيشن صريح خير سيدين كان كما سخوض تعلم هذا زعبي أيوة سمع تمام
ዓቕሚ ሰብ እቲ ኣብ ቅድሚት ዝስራዕ ሃብቲ ሃገር እዩ ነቲ መተካእታት ዘይርከቡ ሃብቲ ሃገር ብባህሊ ስራሕን ስልጡን ስርዓት ኣሰራርሓን ከተማዕብሎም ከተሰስኖም ግን ዓፀፋ ስራሕ ይጠልብ ብሕልፊ ኣብ ትረቂቕን ግዜ ዘይሂብን ዓውደ ስራሕ እቲ ስራሕ ብኡ መጠን ክዛይድ ይኽእል ኣንጻር ኩሉ ማዕበላትና ገጠመ ካብ ዝሓለኖን ኣማዕዲ ዝሪኦን ዕላማ ፈልከት ከይበለ ዝሰርሕ መንግስቲ ኤርትራ ወላካ ብዙሕ ብድሆታትን ሕፅረታትን ንመደባቱ ክፅልዎ እንተኸኣለ መደባት ምዕባል ዓቕሚ ሰብ ግን ኣብ ዝኾነ ይኽእዋን ካብ ምትግባር ኣይቋረፀን እቲ ኣብ መራኸቢታት ዘፍስሱ ዓብ ባጀት ክንዮም ውናን ናውቲ ቴክኖሎጂ ነቲ ቴክኖሎጂ ዝመልኩ ዘስርሑን ዝሰርሕሉን ካብኡ ሓሊፎም ናብ ተካእቲ ወለዶታትን ሓደስቲ ሰራሕተኛታትን ተመክሮ ከስንቕ ዝኽእል ዜጋ ኻኒፁ ከም ዝርከብ ርሒ ዝሕበር ኢንጂነር ቴድሮስ ግርማይ ዩኒፋይድ ኔትወርክ እንዳኾና ኢና ንኸይድ ዘለና ምክንያቱ እንድሕር ሪኢኻዮ ዋላ ቴክኖሎጂ ባዕሉ ኣብ ሓደ ከም ትመፅእ ዝገብረካ ምናልባት ቴክኒካሊ ሰብ ብዙሕ ክስታ ከይገብሮ ይኽእል ግን እቲ አይፒ ዝበሃል ኢንተርኔት ፕሮቶኮል ንብሎ ንሱ ኣብ ኩሉ መሳርሒታት ናይ ኢንተርኔትኹን ናይ ሞባይልኹን ናይ ካልኦት ኣቶ ስለ ዘሎ ብኸምኡ ዓይነት ፕሮቶኮል ክረዳእ ከም ዝኽእል ኹም ስለ ዘሎ ከይፈተኻ ኣብ ሓደ ማኣዲኻ ክትመፅእ ማለት እዩ ስለዚ ነዚ ከዓ ስለ ኣብ ግመ ዘእተናዮ ካብ መጀመርታቲ ባክቦን ናይ ኢንተርኔት ንብሎ እቲ ዳታ ኮም ባክቦን ኢና ንብሎ ንሕና ተዓንዲ ሕቆ ቀንዲ ኣብ ኩሉ ከተማታት ተዘርጊሑ ዘሎ ዩኒፋይድ ጌርና ማለት እዩ ንኩሉ ኣብ ኤርቴል ሰርቪስ ከም ዘገልግል ተገይሩ ማለት እዩ ካልእ እቲ ሞባይል ሰርቪስስ ኣሎ ፊክስድ ሰርቪስስ ኣሎ ናይ ቋሚ መስመር ኣሎ ንሱ እውን ኣብ ሓደ ኮንቨርጅ ኮይኑ ብሓንሳብ ኣብ ክላውድ ሲስተም ተሰሪሑ ይኸይድ ኣሎ ማለት እዩ ካልእ እቲ ትራንስሚሽን ነይሮም በቲ ማይክሮዌቭ ናይ ሓደ ነይሩ በቲ እዞም እውን ሓደ ዩኒፋይድ ዝኾነ ናይ ትራንስሚሽን ሲስተም ከም ዝህሉ ተገይሩ ኣብ ዝሓለፈ 3-2 ዓመት ማለት እዩ ካልእ ከዓ እቲ ፓወር ሲስተም እሱ ከዓ ዩኒፋይድ ነዚኣ ሓንቲ ፓወር ትገብረላ በቃ ሓደ ዓብይ ዝበል ዓይነት ፓወር ተሓስብ ዩኒፋይድ ንኩሉ ተቃውዕትካ ዩኒፋይድ ዝኾነ ፓወር ሲስተም እዚኻ ነቶም ኩለን ተዓንቶይ መጀመርያ ዝብሎ ዝነበርኩ ማለት እዩ ኩለን ተን ኣካላት ንሕና ቤና ንኸዶ ነገር ኣይኮነን ኩልና ተሓቢርና ንሰርሖ ኢና ንብለና በቲ ቴክኖሎጂ ብዓቡ ኣብ ሓደ እትወካ ስለ ዘሎ ከይፈተኻ ኣብ ሓደ ኮንካ ትሰርሖ ኣጋጣሚ ስለ ዝኾነ ናብ ዝገፅና እውን ንኸይድ ስለ ዘለናስ እቲ ናብቲ ዩኒፋይድ ንኸዶ ዘለናስ እዋናዊ ማለት እዩ እዚ ተሓባቢርካ ምስራሕ ሓደ ካብቲ ኣብ ቀንዲ ኣብ ኤርቴል ክስራሓሉ ዝበሃል ነገራት ወይ ከም መምርሒታት ድመፅእ ብፍላይ ካብ ዋና ኣካያዲ ስራሕ ተሓባቢርካ ክስራሓሉ ዝብል ቀንዲ መምርሒታትና ማለት እዩ ሕጂ እዚ ብፍላይ ኣብ ኣካል ኖክ ግድን እዩ ከምኡ ክኾን ዘሎ ምክንያቱ ንሕና በይንና ንሰርሖ ስራሕ የለን ንሕና ኢንተርኔት ናብ ሓደ ዞባ ወይ ናብ ሓደ መደበር ናይ ኤርቴል ድሕር ኣብፅሕና ካብኡ ናብ ዓማዊል ዘብፅሑ ካልእ ኣካላት ክህሉ ኣለዎም ነቲ ናትና ናይ ኢንተርኔት ኣብኡ ዘብፃሕናዮ ድማ ብናቶም መርበብ ገይሮም ናብ ኣብ ኣስመራ ዘሎ መውፅእ መደበር ናብኡ ዘውፅኡ ድማ ካልእ ኣካላት ክህልዎም ስለዚ እቲ ምስራሕ ተሓባቢርካ ምስራሕ ግድነት ይኸውን ካብ ዝወፃኢ ኣብቲ ብስልኪ ኣልቦ ወይ ዋየርለስ ኣንቴና ኢንተርኔት ኣብ ዝዝርግሓሉ እዋን እውን ነቲ ናይ ኣንቴና ምትካል ይኹን ምቅናይ ዝሕግዙና ካልኦት ኣካላት ኣብ ኤርቴል እዮም ስለዚ እቲ ተሓባቢርካ ምስራሕ ኣብቲ ስራሕ ዝኣተወ ነገር እዩ ከምኡ ስለ ዝኾነ ድማ እቲ ስራሕና ኣዝዩ ዕዉትን ኣዝዩ ስሉጥን እንዳኾነ ይኸይድ ኣሎ ምክንያቱ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበሮ ኣብዚ ሕጂ ዋንሲ እቲ ዘለና ንሓደ ዝመፅእ ሕቶ ንምልሰሉ ግዜ ወይ ሪስፖንስ ታይም ንብሎ ንሕናስ ንሱስ ኣዝዩ እንዳቐልጠፈ እዩ ዝኸይድ ኣሎ ሓደ ሽግር ኣብ ዘጋጠመስ ኣብ ክንደይ ንፈትሖ ኣለና እንዳቐልጠፍና ኢና ንኸይድ እዚ ድማ ምስቲኦም ኣብ ጥቃና ዘለዉ መሻርክትና ዝኾኑ ኣካላት ምስኦም ንሰርሓሉ ተሓባቢርካ ምስራሕ ስለዚ ዝያዳ ዝቕፅል ዘሎ እዩ ممعبال سبعو تصقى ناب صباح نمقعد زسقر دندليو رئيسة أماننتن رئيسة مخالن أطريقا أفتاني أوان مدرخن زنع زيقا يفتر كتسالي سرح زتقلب مملخ حدشناوتي تكنولوجي برئيسة أماننت كسرح زغرق وحيون وسمعت واننتيو سرحتنهات إريتل مدوبن زي قوالس انسلطاناتاتي وهابهم
مشاركتن كومبانياتاتن حيزان اون زمصاناوت تكنولوجي صراي زيكوناي فلطتن كالتن ناب زيغاتات كورساون بمتكل يسرحلو تمرتي بسرح اتزبلصن زقللن مسغري كالت بمقانو اب سرح زسحالو عقمن كالتن زطريو زيغاتات مهناتما كاب عبيت عمامات نايت تكال مخاني زحبر انجينير داوي تمانيل زوم اوبريشنال سرحات النبلوم اتهم ناي معلتاو نطفتات النبلوم كوينوم كم بلشاو زامسله عقم موسخ زامسله سرحات مالتي سلازي بطرنف ويكا هوليستيكالي نز ነገር زي امريكا خت مصو خلخا زمصو حلخلخات قليل አይኮነ አንጻር ዝንብሎ ዘለና ግን ምናልባት አብዝ ኸይጥቆስኩ ከሐልፍ ዘይደሊ አብ ኩሉ ደረጃ ጽፍሒ ይዘለው ሰራሕተኛታት ናይ ሪቴል ማለት ቴክኒሻናት መሐንዲሳት ናይ ኦፊስ ሰራሕተኛታት ዘለኒ خبርን ምስጋናን ከገልጽ ይደሊ ምክንያቱ መንግስቲ በዘውጾ መደብ አንጻር ዝሁሉ ዘሎ ጸቅጤ ሰራሓት ነዚ ሁሉ ከተግብሩ በመخالهم ምስጋና ይግባኦም ማለት ነው رئيسة أماننتن ركي حيلن زفتر سرح بوهدت أكالن أمرون بجزيان أفرانيتن تلكع وتيتيب أمن النبيين عود توافيرهم سرح زمن حضور لو موياويان إريتلون بتي عب هزبيز فترو مسترهوتن عب حديد معبالة تكنولوجي زبر كتوزر لو تيتن عقبات كم سمعهم يوم زغلتو عب زوانزي برئيسة تأماننت سرح زيقاتات فريوم نتسرح يمرحو كم زرلون زحبنو من سياسة تعمام يقلسوا مهلاو منيو زمسكر منيستر تسفى سلاسي برهاني تكنولوجي كويس لازخونه كنت كقول لك العالم 5 عام يقولوا نحن لبزبل ظهر 10 ومش دشتي 10 شو عامت بحدش حجي integrated systems بحال درجة IP based soft IP based switches حجت نتذكر لنا اب كل ارتراي تكلالو درجه 85 75 كميته تودي ግን ገና ይሰርحلو ጋሽ ባርካለው ሕጂ ብዙሓት መሃንዲሳትና ይደገን نحن بحنساتو መንስያትና مسؤون كيده يسرحو منتي كفلطوون ጀካት نحن ቴዎሪቲካል ነው ትምርቲ ኦን ጆብ ትሬኒንግ ሁሉ ስለዘለው ስለዚህ እቲ ትምርት ቀጻሊ እቲ ቴክኖሎጂ ሙቅያሩን ቀጻሊ زخبركم تخطاتلت مدب معزن دمعات اب قرب ساعات نستدل بعقمن بحفشا اريتل ابز اوان زيعات وزر كبقعاتن كاب فلاي زدسس تحستو اب زغص المدبنا تخطاتلو